خەلقىمىز كاللىسى ئىشلەتسە، خىتاي بىلەن توي قىلىشقا بولمايدۇ، خىتاي بىلەن كۆرۈشۈشكە بولمايدۇ، خىتاينى دوستلىشىشقا بولمايدۇ، خىتاينىڭ شۇ كوممۇنىستىك بايرىقىنى مەسچىتكە ئەمەس، ھېچقانداق كۇسار قىلىپ كىيىشكە بولمايدۇ. بىز قانداق يېتىر؟ سېنىڭ بارلىق جىنايىتىڭ بوينىمىزغا دەسسىسەڭمۇ ماقۇل. قىز بالىلار قىزلىرىمىزغا تاجاۋۇز ۋە باسقۇنچىلىق قىلساڭمۇ ماقۇل. قىز بالىلار قىزلىرىمىزنىڭ پۇلىغا چېكەتسەڭ ماقۇل. 2 ياشلىق بالىنى ئەكېلىپ يېزىدا ئوقۇتۇپ، توڭگۇز گۆشىنى يېگۈزۈپ، ئەنە تىلىڭ خىتاي چىقارساڭمۇ ماقۇل. يېرىڭنى تارتىۋالساڭ ماقۇل. ئۇيغۇرچە سۆزلىمە دېسەڭ ماقۇل. دېسەك، ئاندىن شۇ مىللەتلەر ئىتتىپاقلىقى، مۇقىملىقنى ساقلىغان بولىمىزمۇ؟ مۇقىملىقنى بۇزۇۋاتقان زاتى كىم؟ مۇقىملىقنى بۇزۇۋاتقان خىتاينىڭ دەل ئۆزى. سەن دەۋاتسەن تاياق شەرت، سېنى بىز ئۇرىمىز. سەن خوش دەپ قول باغلاپ تۇرىسەن، ئېنىڭدىن كېيىن مۇقىم بولىدۇ دەيدۇ. سېنى بىز ئۆلتۈرىمىز. سەن ئۆلسەڭ، ئەلھەكمۇ لىللا دەپ تۇرىسەن، ئىننا لىللاھى ۋە ئىننا ئىلەيھى راجىئۇن دەپ تۇرىسەن، بىز شۇ ئاندا مۇقىملىق شۇنداق بولىدۇ دەيدۇ. سېنىڭ ئۆيۈڭگە بىز باستۇرۇپ كىرىمىز. ھە، سەن شۇ ئۆيەردە قول باغلاپ كەلسىلا خوجام، خىتاي خوجام دەپ تۇرىسەن، ئاندا مۇقىملىق بولىدۇ دەيدۇ. سەن خانىم قىزلىرىڭنى كۇلىغا ئەچىرىۋېتىمىز. سەن خوش بولۇپ ساخاۋەتچىلىك قىلىۋاتىدۇ، بىزگە ئىلىم مەرىپەت ئۆگىتىپ ئىقتىساد تېپىپ بېرىۋاتىدۇ دەپ تۇرىسەن، مۇقىملىق ئاندىن كېلىدۇ دەيدۇ خىتاي. ئەمدى بۇ خوتۇن قىزلىرىڭنىڭ ياغلىقىنى ئېلىۋېتىمىز. ئېنىڭدىن كېيىن سەن خوش دەپ تۇرىسەن، ئېنىڭدىن كېيىن نېمە بولىدۇ؟ مۇقىملىق بولىدۇ دەيدۇ. كۆينىكىنى سالدۇرىمىز، بۇنى ماقۇل دەيسەن، ئاندىن مۇقىملىق شۇنىڭ ئۈستىگە بولىدۇ دەيدۇ. سېنىڭ دىنىڭنى چەكلەيمىز، ماقۇل دەيسەن، مۇقىملىق شۇنىڭدا بولىدۇ دەيدۇ. سېنىڭ شۇ كىملىكىڭنى يوق قىلىشقا تۇرىمىز، سەن شۈكۈر تۇرسا، مۇقىملىق ئېنىڭدىن كېيىن كېلىدۇ دەيدۇ. شۇنداقمۇ؟ خوش، خوش. ھە. سېنىڭ مەدەنىيىتىڭنى يوقىتىمىز، بۇنىڭغىمۇ خوش دەپ تۇرسا، مۇقىملىق شۇنىڭدا كېلىدۇ دەيدۇ. سېنىڭ تىلىڭنى يوقىتىمىز، ماقۇل دەيسە، مۇقىملىق شۇنىڭدا كېلىدۇ دەيدۇ. سېنىڭ يېزىقىڭنى يوقىتىمىز دەيدۇ، شۇنىڭغا ماقۇل دەيسە. دوپپاڭنى كىيدۈرمەيمىز دەيدۇ، توناڭنى كىيدۈرمەيمىز دەيدۇ، سەللەڭنى يۆگەتمەيمىز دەيدۇ. دېمەك، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ، مۇسۇلمانلىرىنىڭچۇ ئۆزىنىڭ كىملىكىنى ئىپادىلەپ بېرىدىغان بارلىق تەرەپلەرنىڭ ھەممىنى بىز يوقىتىمىز. سەن خوش دەپ تۇرسا، ئاندىن مۇقىملىقنى مۇنداق بەرپا قىلىمىز دەيدۇ. خوش. خىتاينىڭ ئۆزىدىن سوراپ باقىلى. خەقنىڭ ياتىقىغا سائەت 2دىن باشلاپ كىرىپ، ھەممە ئادەم ئۇخلاپ بولغۇچە ئۇرساڭ، ئېنىڭغا قارشى يەنە گەپ قىلماسلىق شەرتمۇ؟ ھەي، بۇ نىجىس، بۇ خىتاي. بۇ خىتاينى ئادەم دېگەن گۇي ئادەم ئەمەس. خىتاينى ئىنسان دېگەن گۇي يۈزى ئىنسان ئەمەس ئۇ. شۇنىڭ بىلەن بىرگە، ئاللانىڭ دۈشمىنى، پەرىشتىلەرنىڭ دۈشمىنى، پۈتكۈل مۇسۇلمانلارنىڭ دۈشمىنى، پۈتكۈل ھاياتلىقنىڭ دۈشمىنى ۋە ئىنسانىيەتنىڭ ئەڭ ئەشەددىي دۈشمىنى بولغان خىتاي كوممۇنىستلىرىدىن ئىبارەت، خىتاي تاجاۋۇزچىلىرىدىن ئىبارەت بۇ نىجىسكە، بۇ ئىپلاسقا، بۇ رەزىل قانخور جىنايەتچىگە ئاللانىڭ چوڭ غەزەپ ۋە نەپرىتى بولسۇن ۋە پۈتكۈل مۇسۇلمانلارنىڭ، پۈتكۈل ئىنسانلىقنىڭ، پۈتكۈل ھاياتلىقنىڭ چوڭ ئەڭ كۈچلۈك نەپرىتى ئۇلارغا بولسۇن. سەن قائىدە بويىچە شەرقىي تۈركىستانغا تاجاۋۇز قىلغان جىنايەتچى بولغاندىن كېيىن، سەن جىنايەتچى، بىزنىڭ تىلىمىز، يېزىقىمىز، مەدەنىيىتىمىزنى قوبۇل قىلماي، تېخى سېنىڭچۇ كۇپرى، زۇلۇم، زالىم ئۈستىگە قۇرۇلغان، جاھالەت ئۈستىگە قۇرۇلغان، ھە؟ سېنىڭچۇ شىرىپ كەتكەن سېسىق مەدەنىيىتىڭنى شەرقىي تۈركىستانغا سۆرەپ ئەچىرىپ، ئەنە قوبۇل قىلىشقا مەجبۇرلاۋاتىسەن. خىتاينى، خىتاي كوممۇنىستىك تاجاۋۇزچىلىرىنى يەر يۈزىدىكى ئىسلامنىڭ ۋە ئاللانىڭ ۋە مۇسۇلماننىڭ، ئىنسانلىقنىڭچۇ مىسلىسىز دۈشمىنى دەپ تونۇمايدىكەنسەن، ئىسلامدىن چىقسا، ھە، ئىنسانلىقتىن چىقسا، ئۇيغۇرلۇقتىن چىقسا، قازاق قىرغىزلىقتىن چىقسا، تۈركلۈكتىن چىقسا. ھەممە نەرسىدىن چىقسا. ئەمما بۇ پاسكىنا خىتايغا بۇ ئالىيجاناب، بۇ ئاق كۆڭۈل، بۇ مەسۇم خەلق قانداق بولاپ قۇل بولاپ قالدى دېگەن نەرسىنى ئويلىنىمەن. شۇ ئاندا شۇڭا ئىككى نەرسە يىغىنچاقلاپ، بىرى، مەن نەچچە قېتىم دېدىم، داۋاملىق دەپ تۇرغاننىڭ زىيىنى يوق ئاينا. خىتايدىن ئىبارەت بۇ جىنايەتچىنى ۋەتەنگە باشلاپ كىرىش، يەنى كۈتۈۋېلىش. قىزلارمۇ كېلىدۇ دېسە باشلاپ قارشى ئالىدىغىلىق يا. ۋاي، دۇنيادا دۈشمەننى، ئۆزىنىڭ تاجاۋۇزچىنى ۋەتەنگە باشلايدىغان لۇغەتنى شەرقىي تۈركىستانلىق كەشىپ قىلغىلىق. بۇنداق ئىش يوق. ئاش پاسكىنا خىتاينى، يېمەك، ئىچمەك، سۇ دوغىلىنى ئېلىپ چىقىپ، قىزلارمۇ كېلىدۇ دېسە، ئالدىغا چىققىلى قارشى ئالغىلى. بولمىسا كۆزىگە توپ چىقىپ، ئارىنى تىقسا بولىدىغان گەپ ئەمدى. بىز بۈگۈن نېمە ئۈچۈن قاينايمىز بۇ دۈشمەنلىكنى؟ بۇ نېمە ئۈچۈن تونۇتىمىز؟ شۇ بىر ئادەم كېلىپ، ھەي، ما ئاللانىڭ دۈشمىنى، پەيغەمبەرنىڭ دۈشمىنى، سېنىڭ دىنىڭنىڭ دۈشمىنى، سېنىڭ دۈشمىنىڭ، سېنىڭ قىزچاق يۇرتۇڭنى، قىزچاقلارنى باسقۇنچىلىق قىلماقچى، بېسىۋالماقچى ما مال-مۈلكۈڭگە. بۇنىڭغا ھەممىڭ چوڭ-كىچىك ئالدىغا چىقىپ، كۆزىگە ئارىنى تىقىلى ما خىتاينىڭ دېگەن بولسا، شۇ چاغدا توختايتتى خىتاي ئۇ يەردە. توختىما، بىر خائىن، بىر مۇناپىق كېلىپ، بىر مۇنسەپ ھۆكۈمەت بىلەن تەڭ بولغان، تاش بىلەن تۇخۇم تەڭ بولامدۇ؟ ھە، بازغان بىلەن نېمە، ياڭاق تەڭ بولامدۇ؟ دەپ، ئاشۇنداق قىلىپ تېشىغىنى تاقىتىۋېرىپ، ئانا شۇنىڭ بىلەن مۇشۇ قىزلارمۇ كېلىۋالدى، سىلىچۇ باكا تۇرماي ئوڭدا يېتىپ يەيسىلەر. تاماكىنى چېكىپ بەڭگە بولاپ تازا. دېسە، ھاما قىلىپ قايىق باشلاپ تۇرغىلىك يا. ئەمدى بۇ جىنايەت. بىرىنچى، مەن بۇ جىنايەتنى بېكىتتىم ئۆزۈم. شەرقىي تۈركىستان خەلقى بۇ نىجىس، بۇ ئىپلاس پاسكىنا خىتايغا قانداق بولاپ قۇل بولاپ قالدۇق. بۇ خىتاينىڭ ئاغزىغا ئاغزىمۇ ئاغزام مەينەت بولىدۇ دەپ قارايمەن. شۇنداق پاسكىنا خىتاي ئەمدى بۇ. ھە، بۇ جىنايەتنى ئۆتكۈزۈپتۇق دېدىم. يەنە بىرى ئويغاق، ئۆزىنىڭچۇ مۇشۇ خىتاينى تونۇغان قېرىنداشلىرىمىز، ئۇستازلىرىغىچۇ، ئۆزىنىڭ رەھبەرلىرىگە ھۇجۇم قىلىپ، ئۆزى ئۇرغۇلۇق ئەمدى. ئۆزى سولاق. ھالا بۈگۈنمۇ؟ بۈگۈن خىتاي شەرقىي تۈركىستاننى باستۇرۇۋاتقان ھەرىكەتنىڭ ھەممىسىنى، ھە، ئۇيغۇر ئارقىلىق باستۇرۇۋاتىدۇ. ئۇيغۇرنى ئۇيغۇرغا، شەرقىي تۈركىستانلىقنى شەرقىي تۈركىستانلىققا سېلىپ، خىتاي ھېچقانداق زىيان تارتماي، يەنە چوڭ شەرقىي تۈركىستان خەلقى زەرەر تارتىۋاتىدۇ، يا. مانا مۇشۇ خاتا روھنىڭ، خاتا چۈشەنچىنىڭ مەھسۇلى يا بۇ. شۇڭا بىز ئەۋۋەل ھەممىدىن مۇھىم، قورالدىن، ئادەمدىن، ھېسابتىنمۇ مۇھىم نەرسە، بۈگۈن شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئىدىيەسىگە توغرا يېتەكچىلىك قىلىدىغان، توغرا ئىدىيە، دوست ۋە دۈشمەننى بېكىتىدىغان توغرا ئىدىيەنى شەكىللەندۈرۈشىمىز كېرەك. ئىشلەۋاتقان ساقچى دېگەن، ساقچى بولۇپ ئىشلەۋاتقان غالچى ئۇيغۇرلار كاللاڭنى سىلكىۋەتتى. غالچىلىقنى بوش قىل. بۇ غالچىلىقتىن ۋاز كەچ. سەن ئادەم بولىدىغان بولساڭ، ئۆلۈمدىن ئىبارەت بىر نەرسە چوق قىستاپ كېلىۋاتىدۇ. ئۆلۈمنىڭ ئالدىغا قانداق بارىسەن؟ خىتايغا غالچىلىق قىلدىم دەپ ئاللانىڭ ئالدىغا بارامسەن؟ كاپىرغا غالچىلىق قىلدىم دەپ بارامسەن؟ ئاللانىڭ دۈشمىنىنىڭ چو يالىقىنى يالىدىم دەپ بارامسەن؟ ئاللانىڭ دۈشمىنىنىڭ چو قولىغا سۇ قۇيۇپ بەردىم دەپ بارامسەن، ئەبلەخ؟ بارلىق شەرقىي تۈركىستانلىق ئۇيغۇر ساقچىلار ھوشۇڭنى تېپىپ ئال. ھە، بۇ گۇينىڭ ھاقارەت قىلىشى. بۇ گۇيغا قىلچىلىك رەھمى قىلىشقا بولمايدۇ، پۇرسەت كەلگەن زاۋۇت. خىتاي مۇشۇنچىۋالا دۈشمەنلىكنىڭ، مۇشۇنچىۋالا ئاداۋەتنىڭ، مۇشۇنچىۋالا خۇسۇمەتنىڭ ئۇرۇقىنى خىتاي ئۆزى تىكىپ، يەنە بۈگۈن بىزدىن دوستلۇق ئىزدەيدۇ يا بۇ گۇي. بىزدىن قېرىنداشلىق ئىزدەيدۇ يا. مىللەتلەر ئىتتىپاقلىقى. يەنە مىللەتلەر ئىتتىپاقلىقى دەيسەن. كىم بىلەن ئىتتىپاقلىشىمىز گۇي؟ بىزنىڭ سەن ئادەم ياشايسەن، بىز ھايۋان بولاپ ياشايمىز. ئاندىن ئىتتىپاق بولىمىز. ھەر رەزىل ئىپلاس خىتاي. ۋە سەن خىتاينىڭ ۋە خىتاي دېگەن سۆزنىڭ ئوشۇق كېتىپ قالغانلىقىنى بىلىپ، باشقا ئىسمىڭ بولمىغانلىقى ئۈچۈن خىتايلار رەزىل خىتاي. يەنى دېيىشى تېخى ھۆكۈمەت دېيىش. ۋە سەن ھۆكۈمەتمۇ بۇ، ھۆكۈمەت قىلىدىغان ئىشمۇ بۇ؟ ئارغامچا چاغلىق نەرسىنى سېتىۋالسا، شۇ گۇمانلىق ئىنسان دەرھال مەلۇم قىلىشى كېرەك دېسە. ۋە قانۇنلۇق قانۇن. ھە، خىتاي! سېنىڭ ئاتالمىش ساختىپەز قانۇنۇڭدىمۇ شەرقىي تۈركىستان قىلىپ، شەرقىي تۈركىستانلىق ئېلىپ بېرىۋاتقان پائالىيەت شۇ قانۇنۇڭنىڭ ئىچىدىكى قانۇن، قانۇنلۇق ئىش بار. سېنىڭ قانۇنۇڭنى مەن تونۇمايمەن. سەن دەۋاتقان شۇ ئاتالمىش قانۇننىڭ ئىچىدىكى قانۇنلۇق ھەرىكەتنى قىلىۋاتىدۇ شەرقىي تۈركىستان خەلقى. شۇنىڭغا يول قويمايۋاتىسەن، يەنە قايسى قانۇننىڭ گېپىنى قىلىسەن ۋە ۋىجدانسىز ۋە خىتاي يۈزۈڭگە مىڭنى تۈكۈرۈپ قويسام، مانا شۇ نېمە قىلمايدۇ. سەنگۈنىڭ ھەر بىر جۈملە سۆزىنى ئاڭلىسام، مېنىڭ ئاي ۋىجدانىم شۇ ئۆرلەپ پەقەت چىدىمايمەن دە بۈگۈن. يەنى قانۇننىڭ، ئەخلاقنىڭ، ئاشۇنچىلا ئىشنى قىلىپ، يەنە ئەخلاق، قانۇن، ۋاي، نېمىنى گېپى، ئەمسە قانداق ياشايدۇ ئەمدى شەرقىي تۈركىستان خەلقى قانداق ياشايدۇ خىتاي؟ قانداق ياشايدۇ؟ بۇ زۇلۇمنىڭ ھەممىسىنىڭ ئىگىسى سەن خىتاي. شۇڭا خىتاينى ھەر بىر يەردە كۆرگەن چاغنىڭ ئۆزىدە خىتاينىڭ يۈزىگە دەپ تۈكۈرۈۋېتىپ، يەرگە تۈكۈرۈپ ئۆتۈپ كېتىڭلار. خىتايغا بولغان نەپرەت داۋاملىق شۇ بولسۇن. بۇنىڭدىن ئاللادىن ساۋاب ئۈمىد قىلىڭلار. چۈنكى بۇ ئاللانىڭ نىجىس دۈشمىنى. مۇشرىك ۋە كوممۇنىست، تاجاۋۇزچى ۋە زالىم، تۆت سۈپەت بار. تۈركىيە ماۋۇتنى خالىغان چاغ تۈركىيە بىلەن سېتىشى مۇمكىن. خالىغان چاغ خىتايغا بېرىشى مۇمكىن. ئەمما مېنىڭ بۇ ئىرادەمنى بېرەلمەيدۇ. مېنىڭ بۇ روھۇمنى بېرەلمەيدۇ. بۇ پىكرىمنى بېرەلمەيدۇ خىتاي. بىز شۇڭا مېنىڭ جىسمىمنى سەنچۇ خىتايغا بەرگەن تەقدىردىمۇ، مېنىڭ روھىم مەڭگۈ قىيامەتكىچە ياشايدۇ، خىتاي بىلەن كۈرەش قىلىدۇ. مەن ئەمما جىسمىم گۆردە بولىدۇ، روھىمچۇ خىتاي بىلەن كۈرەش قىلىدۇ. خىتاي بىلەن جىھاد قىلىدۇ. تۈرمىدە يېتىۋاتقان، ئازاب چېكىۋاتقان سېنىڭ دۈشمىنىڭ بىلەن، بىزنىڭ دۈشمىنىمىز بىلەن ھەقىقىي مۇجاھىدىلە بېرىۋاتقان ھەقىقىي مۇجاھىدلار بىزنىڭ دۇئايىمىزنى ئىجابەت قىلسىلا، شۇلارنىڭ ھەققى ھۆرمىتى، سالىھ ئەمەللىرىمىزنىڭ، سالىھ كىشىلەرنىڭ دۇئايىنىڭ ھۆرمىتى بىلەن، يا ئاللا، خىتايدىن ئىبارەت بۇ زالىم كاپىردىن بىزنى قۇتۇلدۇرسا، يا ئاللا. بۇ دۇئايىمىزنى ئىجابەت قىلىپ، پات يېقىندا، يا ئاللا، شۇ رەزىل، ئاللا ۋە سىلىنىڭ دۈشمەنلىرى ۋە بىزنىڭ دۈشمىنىمىز بولغان خىتاي كوممۇنىستلىرىدىن ئىبارەت بۇ ئەشەددىي دۈشمەنگە قارشى سىلى كۆرسەتكەن، سىلى ئۆگەتكەن، پەيغەمبەر ئۆگەتكەن جىھادتىن ئىبارەت بۇ ئەمەلنى شۇ يەردە ئىجرا قىلىشقا مۇۋەپپەق قىلسىلا، يا ئاللا. بىزنى شۇ ئورۇندا شاھادەت بىلەن دۇنيادىن كەتكىنى نېسىپ قىلسىلا. بىزنىڭ دۇئايىمىز بۇ، يا ئاللا. بىزنى شاھادەتمەن ۋە سائادەتمەنلەرنىڭ قاتارىدىن قىلسىلا.